شاعری شوق داشتا ہے نا؟ شاعری کنا، من مسکرا شاعر لکھتا، چے ما شیطان وڑے لکھتا۔ او۔ شوق نہ، شاعری دروگی۔ شاعری دروگی، ہاں۔ شاعری دروگی، او راست نہیں۔ اچھا۔ شاعری تو تک دروگ نہ بندے، نہ چلی۔ او، واجہ قاضی صاحب، اے بلائیں شاعرے آ۔ چا آئی ء مطلب کہ شاعری ہاں۔ بوتگ، بلے شاعری ہما واسطہ راست بی کہ قاضی شاعر ء سرا کسے عمل کنگ ء۔ او۔ ہے نا؟ عمل نہ کن۔ نہ کن۔ آ وڑا کہ قاضی ء گوشتا۔ بالکل او۔ ہچ وڑا کس عمل نہ کنگ ء۔ جی او۔ بزاں کہ دروگ ہم۔ حقیقت ہے او۔ حقیقت ہے۔ شاعری دروگ ہے۔ نی شاعری آ وڑا کہ دل گوشی تو گوشت نہ کنے۔ جی او۔ آ وڑا کہ دل گوشی تو شاعری گوشت نہ کنے ہچ وڑا۔ اگر بگوشے تو بزاں سندر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چہ استاد داداللہ صاحب ء ما ویڈیو آرتگ ء من دیما گوستگ ء شما خیر واجہ معذور اللہ صحت بدن سلامت بکن۔ ما اینی کہ واجہ انسلٹ کنگ ء جستی کنم سا یہ فنکاری توکا بلائیں نامے بینجو شرگوشی بینجو ماسٹر شرف لیکن تو گیشتر گوں گوشنداں و محفل و شاعراں گوں ہمیشہ گوں نزدیکی ہرچی کہ ادبی سنگتاں گوں ہمیشہ گوں نے۔ بلے پدا واجہ ادا گوشی واجہ جستی کنگا ہیں کہ شاعری بابت گوشی شاعری دروگی۔ بلے ما اے وڑا سرپد بہ شاعری، اے شاعر ء وتی شعر ء چو چکے وڑا دوست بہ وتی لبز، یہ آئی دردیں زاری کن، بلے واجہ ادا گوشگا کہ، اے بارہ گپ ء کہ واجہ گوشگا شاعری دروگے۔ جی واجہ ما اے گپ ء اتفاق نہ کنیں کہ شاعری دروگے۔ شاعر بلکہ وتی راج ء کسے رہشونی ء کنت۔ اودا کہ راج ء گندی کہ خراب روگا ایں، آئی ہما گپاں دیما کاری کہ ادا تو رد روگا ئے۔ او اگاں شر روگا ایں، سیدھا آئی در روگا ایں، شاعر وتی حیال ء توکا تو آئی توصیف و ستاہ کنت، آر نازینیت۔ شاعر وتی چاگرد ء چاریت و شاعری کنت۔ وتی چپ و چاگرد ء باول ء چاریت، نوں شاعری کنت۔ انچو و شاعری نہ بی نا، شاعری ہما وقت بی کہ مردم وتی چپ و چاگرد ء بچاریت و ہمائی سرا کہ استیں، گڑا لبزاں کہ استیں ہما وڑا آ رد و بند داں۔ ہمے حیال ہمیش۔ زانکا باز سرپد نہ، بلے تا اندازے کہ سرپد ایں۔ شاعری دروگی وجہ نہ، شاعری دل دردی کہ زبان ء کہ پدا قلمی گوما کاغذ سر نوشتہ کنگ بی، شاعری ہمیشی گوشن لبزانی سینگارگ انت و شوق درارگ انت۔ شاعری ہمیشی نہ، شاعری دروگی نہ، شاعری ہمک شاعری کہ شاعری کنگا ایں، آئی دل درد و آئی قصہ ایں گوستگیں کہ آئی سرا اتکا یا کہ در حال حاضر کیت یا در آئندہ قرار مطلب بیت، آئی چیزے گوشی۔ شاعری دروگ نہیں، شاعری بالکل حقیقت ہے۔ و ایک لفظ کہ شاعرانی کہ رسے مئے بلوچی زبان ہر کجا مرچی گار و گم بوگا، بس شاعر و گوشندہانی کرا، لفظانکی مردمانی کرا بچتا۔ شاعری دروگے نہیں، ما و انو چیزے کہ سرپد ہیں و چیزے زانیں ہم شاعرانی برکت ہیں۔ یا بالکل منی گپ اودا ناتوان بو، ما ہر چیز کہ در براں ہمے شاعرانی کمال انت، تو کوانی چیزاں گار نہ کناں، وتی پتی کن تو پٹن تو کاراں نبشتہ کناں تاکہ ہمے دیما دیاں۔ کجام شکل ء وانوکیں مردمے وانتی یا کیسٹے تو اشکنی یا گشندہ گوشتی، کجام بھی شکل ء کہ، بلے واجہ ء گپ جتگا من سک حیران بوتاں کہ شاعری چون دروگ بوت کنت۔ شاعری یک دردے، شاعری یک پیرین ہمے گوشتا، شاعران انچو گوشتا کہ شاعری یک خدائی دادے۔ ایشی ء کدی تو دروگ کت نہ کنے۔ ما دو سے زالبولانی انچو ویڈیو دیتگا، وتی تاریخ ء بیان کن۔ درو ہمے شاعری ء بہراں پہلواناں قصہ نبشتہ کن، کسی آپیا برتا، کسی جنگی کہ نوبتی بوتا، آ آرتگا نبشتہ کتگا، دیما میگا ایر کتگا۔ نوں تو ایشاں چون دروگ گوشتنے؟ بلے واجہ گوشتگا ما چمشا حیران بوتا، باندا دگہ جنریشن مردمی وغیرہ وغیرہ کہ دیما بگوزی گڑا پدا اے وڑا شاعری ء مزوری کہ شاعری دروگ۔ بلے خیر شما منت شو چمشانک دیگہ، باز باز شما شریں اندازے ء مرا سرپدی دات اے ویڈیو بارا، بلکہ دگہ واجہ۔